مظلوم عبدی ده پیوینک تایبته لگل تلویزیون آلمانی CDF گوت یکمین جویناوی لگل احمد شرع فرماندار هتشه 2 ساعت و نیوان دریش کریه گوت جوین باش بویه ارینی بویه ده بیجه اوکه هسده دخوازن بشک بنج ارتشا سوری لی وکه خواه بمینن یعنی هسده نای حل کرن و بمینه ده بیجه هزین وان چکن خواه را دست ناکن و ناچن مالین خواه گوت بهتری 3000 شروان کرد ده شر دجی داعش ده شهید بود دما سوریه در باسی قوناغ خویان نو ببه همو شروان کرد این کو نج روش آوای کردستان مظلوم عبدی ده بیجه اوه وگرنه هره من خواه ده پیوین خدا گوت کوان دا خوازا فدرالی نکرنه او دا خوازا ریوبریه که خواه سردکن که دسترات نوی برفره بن و سوریا نناوندی به یعنی ده بیجه سوریا دوی لا مرکزی به گوت داعش پشتی کتنا بشار اسد گهیشتن ده پوین چکان و دست به ایرشان کرن گوت آرمانجا ترکیه جه ایرشان اوه که هبونا گله کرد و هسده تنبکه او دخوازه دستین سر زندان که داعشی لی گرتینه لید بیجه اویاکی جنای قبول کرن هر وها گوت جیرخانه یا لبنداوا تشرینه بر به جبر ایرشین ترکیه هاتنه راوستاندن جکار کتنه شر لسوری بداوی بوید بیجه و دوی شر لحرمین وانجی ادی بداوی ببن و داوی لایرشین ترکیه ورن اف بشک بو جه هف پیوینا فرماندار گشتی هسده مظلوم عبدی فرماندار گشتی هزین سوریا دموکراتیک لروج آوای کردستان لگل جنرال مایکل کوریلا فرماندار هزین امریکی سنگتوم و جنرال کیوین لی فرماندار هف پیمانی ناف دولتی على دجی داعشه و اجمارک فرماندار هزین هف پیمانان جویا جنرال مظلوم جوان خواست کره لبر ایرشین لبا کره روجلات سوری بگرن که ترکیه و چکدارین اپوزیسیون سوری بیراد بن هر وها تکزیل سر گرتین داعشه کرنه کل کامپا هول دمینن مظلوم عبدی دا خواست کر که اگر بستک ماینده لباکور روجلات سوری هبه اولهی و آرامی لسران سری سوری جی ورا مسوگر کرن